میں عرض کرنا چاہنا جنت بھی ملے رسول اللہ دا گوان بھی ملے تیجے نمبر تے حضرات نبی پاک دی سنت نہ پیار اللہ کرے آج رات جدو تسی کرے بستر تے جا کے لیٹو خواب اندر اللہ پاک حضور دی زیارت نصیب کر دے پھر کو آمین حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ 20 سال دی عمر ہوئی نبی پاک دنیا تو تشریف لے گئے آقا دے بعد 83 سال 83 سال زندہ رہے 103 سال دی عمر اندر انس بن مالک فوت ہوئے نے رضی اللہ تعالیٰ عنہ 200 بائی کو علینا تعلق رکھنے والوں سچیوں کھپے آنے والے میرے ویریو گل سنے آجے حضرت انس بن مالک بیان کرتے ہیں نبی پاک دے بعد 83 سال ہر رات خواب اندر روزانہ رات نو آمینہ دے لال دی زیارت ہوندی رہی ہے ہر رات خواب اندر زیارت نبی پاک حضرت انس بن مالک نبی پاک دی زیارت کرتے رہے نے کسے پوچھے انس کی کرنا ہے کیڑے عمل کرنا ہے کہ نبی پاک دی تینو جن خواب دی اندر زیارت بار بار ہوندی رہی ہے فرمایا گلہ دو نے ایک تے نبی پاک تے راج کے کسرت نال درود پڑھنا وا تجھے نمبر تے نبی پاک دی سنت نال پیار کرنا وا سنت نال پیار کرنا نبی پاک دے طریقے نال پیار کرنا وا تے رج کے نبی پاک دے درود پاک پڑھنا اے دو گلاں نے کہ ہر رات نبی پاک دی خواب اندر زیارت ہوندی رہی ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا پوری زندگی نبی پاک دی ساڑھے لئی بہترین نمونہ ہے آپ دے طریقے تے چلنا آپ دے رواج جنی سنت نو اپنا لینا جنت بھی پکی ہے جنت اندر حضور دا گوان بھی پکا ہے حضرات کس نبی دی جنت اندر رفاقت دی بات کر رہے ہیں جس جیسا آیا نہیں اوڑا نہیں رب نے بنایا نہیں بناونا نہیں خدا دی قسم آپ جتے تشریف لے آئے وہ شہر بھی اللہ جس خاندان اندر آئے خاندان اللہ جس قبیلے اندر تشریف لے آئے وہ قبیلہ اللہ جس ملک اندر آئے ملک اللہ آپ عرب اندر تشریف لے آئے عرب تمانی اندر فصیح و بلیغ آپ فصاحت و بلاغت سمندر بن کے آئے حضرات آپ دا قبیلہ قریش کرش وچوں عظم اندر پختہ آپ عظم اندر پختہ نے آپ دا خاندان بنو ہاشم دا مانی مہمان نواز آقا بھی مہمان نواز بن کے آئے آپ دے دادے دا نام عبدالمطلب کعبے دا متولی میرے پاک پیغمبر اپنی امت دے متولی بن کے آئے باپ دا نام عبداللہ اللہ دا بندہ آپ اللہ دے بندے اور رسول بن کے آئے ماں دا نام آمینہ امن والی حضرات امانت والی میرے آقا امانت دے گر اپنی امت نو سکھلان والے دائیاں دا خاندان بنو سعد ہے سعد دا مانی نیک بخت میرے آقا بھی نیک بخت ایک دائی دا نام حلیم حلم والی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم علم والے بن کے آئے آپ دیاں بیویاں بچوں پہلی بیوی سیدہ خدیجہ حاجیاں دی خدمت کرنے والی میرے آقا امت دی خدمت کرنے والے ایک بیوی جویریہ پڑوس والی میرے آقا پڑوسیاں دے حق بتلانے والے ایک بیوی ریحانہ خوشبو والی میرے آقا خوشبو والے ایک آپ دی بیوی ام حبیبہ پیار والی میرے آقا پیار والے ایک بیوی عائشہ عظمت لحاظ نہ زندہ رہنے والی میرے آقا عظمت لحاظ نال قیامت تک زندہ رہنے والے ایک آپ کی بیٹی زینب استغفار کرنے والی میرے آقا استغفار کرنے والے ایک بیٹی رقیہ خاوند کی خدمت کرنے والی میرے آقا امت کی خدمت کرنے والے ایک بیٹی ام کلثوم اولاد کی تربیت کرنے والی میرے آقا امت کی تربیت کرنے والے ایک بیٹی فاطمہ دوزت و آزاد میرے آقا خود بھی دوزت و آزاد اپنی امت نو جہنم دوزت و آزاد کروان والے ایک بیٹا عبداللہ طیب طاہر
ابراہیم بزرگی والا، آقا بزرگی والے، ایک بیٹا قاسم تقسیم کرنے والا، میرے آقا امت درمیان حوض کوثر تقسیم کرنے والے